et qui va. Et c'est Inch'Allah, une saison à oublier, et qui vraiment يركز على هذاك ce mercato pour vite se mettre le plus tôt possible d'ailleurs, se trouver un point de chute, يلعب tous les week-ends et qu'on puisse retrouver. السلام عليكم ورحمة الله وبركاته. إخوتي أحبتي متابعيني من كل مكان، أهلا وسهلا فيكم. الناس اللي مش مشتركين يلزم تشتركوا هذه النهارات، راهي المنتخب الوطني الجزائري وراكم عارفين. إن شاء الله نعاونكم ونعطوكم كاش روابط راكم عارفين، أو ما تشاهدوا المباريات اللي ما تقدروش تشاهدوها على التلفزيون. هذه أول شيء. ثاني حاجة نقصروا إن شاء الله، نفوزوا ونقصروا على رياض محرز، نحكوا على رياض محرز، على كامل اللاعبين المنتخب الوطني الجزائري. اليوم ندوة جمال بالماضي، راني كاين اللي نشرت لكم فيها وكاين اللي دركا راح ننشر لكم فيها. راكم عارفين الواحد شوية مشغول هذه الايامات، لكن معليش يا خوتي، باذن الله بعد هذه الدقيقة اللي راني نحكي فيها، وهذا ضروري في اليوتيوب انك توري وجهك شوية وتحكي شوية، خاصة كي اليوتيوب يعرفك يعني أنه لساني راكم عارفين في القناة الأولى لساني يلزم هنايا نزيد نظهر لهم من جديد. على كل حال راني نخلي لكم كامل أخوتي يعني كامل أخبار المنتخب الوطني الجزائري، وراني مش مرتب الأفكار، يعني راني نهدر معكم كما يقولوا، نهدر باش نهدر، ماشي نهدر باش نعطيكم في الأخبار نعطيهم لكم في التقاريرات. يلا السلام عليكم. مناصر المنتخب الوطني الجزائري يا خوتي، ما تنساوش ماني محلل ماني ناقد هكذاك. زيدك ما نعطيكم اخبار. والله لا عجبتني تاع جمال بالماضي لما قالوا له وزير السعاده، كي قالوا له وزير السعاده يا فور. Et c'est Inch'Allah, une saison à oublier, et qui vraiment يركز على هذاك ce mercato pour vite se mettre le plus tôt possible d'ailleurs, se trouver un point de chute, يلعب tous les week-ends et qu'on puisse retrouver الحق هو على باله، même على باله les sorties qu'il a pu faire avec l'équipe nationale. On a connu Jamel Belhamri beaucoup plus impérial, fort, presque, voilà, faut dire le haq, hein, presque imbattable sur du 1 contre 1, donc على بالو باللي لازم هذا الموسم il faut qu'il fasse les bons choix. Mais ce stage justement a eu pour objectif de rattraper comme on peut, malgré que les entraînements ne remplacent jamais la compétition, comme on peut ce retard physique. Il va jouer lors de ces trois matchs que l'on va. Moi, ce que j'ai pu voir d'un Jamel, c'est qu'il était très sérieux. Il est arrivé malgré son temps de jeu. Généralement, quand on joue pas beaucoup, on arrive, on est des fois en surcharge pondérale, on n'est pas dans le rythme, on n'est pas dans le truc. On peut le voir sur des déplacements, on peut le voir sur des choses. On a pu voir un joueur qui arrivait fit, prêt physiquement, et qui a encaissé les séances. Ça a été des séances assez lourdes. On a presque été dans une repréparation de début de saison. Pour certains, c'est ce qu'ils avaient besoin. Et j'ai pu voir un Jamel qui a répondu favorablement aux demandes justement du staff et des séances. Donc, Inch'Allah, j'espère, voilà, j'ai bon espoir de le voir sur ces matchs-là déjà. Dans ces matchs-là, on a pu voir un joueur qui arrivait fit, prêt physiquement, et qui a encaissé les séances. Ça a été des séances assez lourdes. On a presque été dans une repréparation de début de saison. Pour certains, c'est ce qu'ils avaient besoin. Et j'ai pu voir un Jamel qui a répondu favorablement aux demandes justement du staff et des séances. Donc, Inch'Allah, j'espère, voilà, j'ai bon espoir de le voir sur ces matchs-là déjà, dans ces matchs-là, le voir performant. Et surtout, faire de safe, de trouver son club le plus vite possible et de faire une vraie préparation pour qu'il soit prêt, Inch'Allah, au mois de. Bon, bismillah ar-Rahman ar-Rahim. معكم اللاعب أسامة قرقة بيت ليكيب ناسيونال إيفون. كنت في ستاج تاع إيفون، درنا ماتش أميكال كونتر بارادو. كان حاضر الطاقم الفني تاع الفريق الأول، الفريق الوطني الأول، وكان الشيخ عزيز بوراس مدرب الحراس كان يشاهد في المباراة. بون قدمت مباراة مليحة على كل حال. روحوا لولاد صحابي
كملنا. جاني شي لونطرينات تاع لي غارديان ايفون شيوخا كامل، جاوني قال لي اسامه، قال لي نتايا ما تروحش، قال لي شيخ بوراس عزيز اكزاكتومون هو اللي عيط لي باش نونطريني مع الفريق الاول، هو الشيخ جمال بالماضي. حاجه ما كنتش مصدق طول بلي حنوصل نونطريني مع الفريق الاول، اللي جامي جاتني في بالي، كان حلم وشغل حققت منه شويه، كنت نشاهدهم في التلفاز تما. الطرب والسيدي موسى رحبوا بيا، الطاقم الفني كل اللي كانوا ثم كل رحبوا بيا، لي جوار، الشيخ جمال بالماضي، الشيخ عزيز بوراس، كامل. ونشكر الشيخ بالماضي اللي عطاني الفرصه هذه التشجيعيه، شجعني فيها بزاف وعطاني دافع باش نزيد نخدم ونزيد نبين، وان شاء الله نوصل للحاجه البعيده بزاف، باسكو انا هذا وين بديت. صح حاجه مليحه تلقى الدعوه من الناخب الوطني جمال بالماضي باش تدخل في ستاج تونطريني مع الفريق الاول واللي هما ابطال افريقيا. هذا كان حلم تما، ما صدقتش لذوك، مانيش مصدق. هذا ما كانوا. نشكر الشيخ جمال بالماضي والشيخ عزيز بوراس اللي فرحني وشجعني، ونشكر كامل اللاعبين تاع الفريق الوطني اللي كانوا في التربص، وخاصة جمال بالعمري اللي قدم لي بزاف نصائح، وان شاء الله نزيد نخدم اكثر ونبين وكل شيء. السلام عليكم خوتي. هذه التغريدات من اجل رياض محرز، درت هاشتاج كيما راكم تشوفوا درك تفهموا القضيه. هذو التغريدات اخوتي كامل تاعي كيما راكم تشوفوا لهنايا. واش قلت لهم لهنايا؟ قلت لهم الجواب واضح، منعه اللوبي الصهيوني من الحصول على مكانه لانه حمل علم فلسطين المظلومه بالعفة الصهيونية، وكل إدارة يسيطر عليها العداء الصهيوني. هذا هو كان كامل. شوف شحال راني درت لهم الهاشتاج هنا، شوف كما راكم تشوفوا لهنايا. دي بالك فايت الألف، والله لبالك فايت الألف. هبلتهم هنا، حتى هذول اللي يدير الرد عليه نزيد ندلو هذا الهاشتاج كما راكم تشوفوا لهنايا. ننسخ كوبي كولي درت فيهم اللي ما دارش. كاين اللي ردوا عليا، كان شفتوا لهنا خاوتي، كاين اللي ردوا عليا. شوف هذه هايله، هذه عجبتني الفوطو، هذا هايله، صوره معبره كما راكم تشوفوا. هذه هذا قاعدين الحساب تاعي انا. هذا هو الحساب تاعي، تنفس كره. حكيم خوني تنفس كره كما راكم تشوفوا لهنايا. كامل درت فيهم اللي ما دارش، وها هذول رديت عليهم. سبورت شوف لهنايا. كاين بزاف اللي عجبتهم الاخر التغريده، وكاين اللي راهم يردوا عليا. كما راك تشوف لهنا. هذا درت معاه شويه، ومن بعد قال لي ما يكونش بين 10 لاعبين. انا متاكد من انه ليس فقط لانه ليس افضل 10 لاعبين هذا الموسم، هذا من انجليز ولا مانيش عارف. رديت عليه انا قلت له نعم، لان الاداره التي يسيطر عليها الشعب الصهيوني لا تنسى انه يعني رياض محرز هو من كتب التاريخ لمانشستر سيتي ووصل الى النهائي بعد فوزها على دورتموند وباريس سان جيرمان. هل نسيت ذلك؟ فقط كن عادلا. بعد رد عليا قال لي كما راكم تشوفوا اخوتي لهنا، بزاف اللي ردوا عليا لهنا. وش نديروا؟ هذه هي. لكن محرز رفع روسنا، تحية محرز، ما نحتاجوش كاع. هذه فلسطين قبل كل شيء.